بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. الله أكبر. بسم الله الرحمن الرحيم.
ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب بسم الله الرحمن الرحيم ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب بسم الله الرحمن الرحيم ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب بسم الله الرحمن الرحيم ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب بسم الله الرحمن الرحيم ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب الله أكبر بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد الله أكبر
بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين الله أكبر بسم الله الرحمن الرحيم اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد بيداد كل دواء ودواء وبيداد كل علة وشفاء اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد بعدد كل دواء ودواء وبعدد كل علة وشفاء اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد بعدد كل دواء ودواء وبعدد كل علة وشفاء اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد بعدد كل دواء ودواء وبعدد كل علة وشفاء اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد بعدد كل دواء ودواء وبعدد كل علة وشفاء اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد بعدد كل دواء ودواء وبعدد كل علة وشفاء اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد بعدد كل دواء ودواء وبعدد كل علة وشفاء اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد بعدد كل دواء ودواء وبعدد كل علة وشفاء اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد بعدد كل دواء ودواء وبعدد كل علة وشفاء اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد بعدد كل دواء ودواء وبعدد كل علة وشفاء اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد بعدد كل دواء ودواء وبعدد كل علة وشفاء اللهم صل على سيدنا محمد بعدد كل دواء ودواء وبعدد كل علة وشفاء اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد بعدد كل دواء ودواء وبعدد كل علة وشفاء اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد بعدد كل دواء ودواء وبعدد كل علة وشفاء الله أكبر بسم الله الرحمن الرحيم فسهل يا إلهي كل صاب بحرمة سيد الأبرار سهل بفضلك يا عزيز فسهل يا إلهي كل صاب بحرمة سيد الأبرار سهل بفضلك يا عزيز فسهل يا إلهي كل صاب بحرمة سيد الأبرار سهل بفضلك يا عزيز فسهل يا إلهي كل صاب بحرمة سيد الأبرار سهل بفضلك يا عزيز فسهل يا إلهي كل صاب بحرمة سيد الأبرار سهل بفضلك يا عزيز فسهل يا إلهي كل صاب بحرمة سيد الأبرار سهل بفضلك يا عزيز فسهل يا إلهي كل صاب بحرمة سيد الأبرار سهل بفضلك يا عزيز فسهل يا إلهي كل صاب بحرمة سيد الأبرار سهل بفضلك يا عزيز فسهل يا إلهي
كل صواب بحرمة سيد الأبرار سهل بفضلك يا عزيز فسهل يا إلهي كل صواب بحرمة سيد الأبرار سهل بفضلك يا عزيز فسهل يا إلهي كل صواب بحرمة سيد الأبرار سهل بفضلك يا عزيز فسهل يا إلهي كل صواب بحرمة سيد الأبرار سهل بفضلك يا عزيز فسهل يا إلهي كل صواب بحرمة سيد الأبرار سهل بفضلك يا عزيز فسهل يا إلهي كل صواب بحرمة سيد الأبرار سهل بفضلك يا عزيز فسهل يا إلهي كل صواب بحرمة سيد الأبرار سهل بفضلك يا عزيز فسهل يا إلهي كل صواب بحرمة سيد الأبرار سهل بفضلك يا عزيز فسهل يا إلهي كل صواب بحرمة سيد الأبرار سهل بفضلك يا عزيز فسهل يا إلهي كل صواب بحرمة سيد الأبرار سهل بفضلك يا عزيز. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. اللهم يا قاضي الحاجات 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 اللهم يا قاضي الحاجات. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. اللهم يا كافي المحمات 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 اللهم يا كافي المحمات. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. اللهم يا دافع البليات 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 اللهم يا دافع البليات. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. اللهم يا رافع الدرجات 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 اللهم يا رافع الدرجات. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. اللهم يا مجيب الدعوات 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 اللهم يا مجيب الدعوات. الله أكبر. بسم الله الرحمن الرحيم.
اللهم يا غوث أغثني وأمددني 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 اللهم يا غوث أغثني وأمددني. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. اللهم يا حلال المشكلات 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 اللهم يا حلال المشكلات. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. اللهم يا شافي الأمراض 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 اللهم يا شافي الأمراض. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. اللهم يا مسبب الأسباب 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 اللهم يا مسبب الأسباب. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. اللهم يا مقلب القلوب والأسباب اللهم يا مقلب القلوب والأبصار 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 اللهم يا مقلب القلوب والأبصار. الله أكبر. بسم الله الرحمن الرحيم.
اللهم يا دليل الخيرات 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 اللهم يا دليل الخيرات. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. اللهم يا غياث المستغيثين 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 اللهم يا غياث المستغيثين. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. اللهم يا خير الناصرين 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 اللهم يا خير الناصرين. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. إنا لله وإنا إليه راجعون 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 إنا لله وإنا إليه راجعون. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. ربي أني مغلوب فانتصر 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 ربي أني مغلوب فانتصر. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. ربي أني مسني يضر وأنت أرحم الراحمين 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 ربي أني مسني يضر وأنت أرحم الراحمين
ربي أني مسني يضر وأنت أرحم الراحمين ربي أني مسني يضر وأنت أرحم الراحمين ربي أني مسني يضر وأنت أرحم الراحمين ربي أني مسني يضر وأنت أرحم الراحمين ربي أني مسني يضر وأنت أرحم الراحمين. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد بعدد كل دواء ودواء وبعدد علة كل وشفاء. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد بعدد كل دواء ودواء وبعدد كل علة وشفاء. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد بعدد كل دواء ودواء وبعدد كل علة وشفاء. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد بعدد كل دواء ودواء وبعدد كل علة وشفاء. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد بعدد كل دواء ودواء وبعدد كل علة وشفاء. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد بعدد كل دواء ودواء وبعدد كل علة وشفاء. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد بعدد كل دواء ودواء وبعدد كل علة وشفاء. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد بعدد كل دواء ودواء وبعدد كل علة وشفاء. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. يا الله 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 يا الله. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. يا رحمن الرحيم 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 يا رحمن الرحيم. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. صلى الله عليك يا محمد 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 عليك يا محمد صلى الله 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 عليه وسلم. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا ملجأ ولا منجا منه إلا إليه. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا ملجأ ولا منجا منه إلا إليه. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا ملجأ ولا منجا منه إلا إليه. لا إله إلا لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا ملجأ ولا منجا منه إلا إليه. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا ملجأ ولا منجا منه إلا إليه. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. لا ملجأ ولا منجا منه إلا إليه.
لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا ملجأ ولا منجا منه إلا إليه لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا ملجأ ولا منجا منه إلا إليه لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا ملجأ ولا منجا منه إلا إليه لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا ملجأ ولا منجا منه إلا إليه لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا ملجأ ولا منجا منه إلا إليه لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا ملجأ ولا منجا منه إلا إليه لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا ملجأ ولا منجا منه إلا إليه لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا ملجأ ولا منجا منه إلا إليه الله أكبر بسم الله الرحمن الرحيم لا إله إلا الله لا إله لا إله إلا الله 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 محمد رسول الله صلى الله عليه وسلم بسم الله الرحمن الرحيم إلا الله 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 لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم بسم الله الرحمن الرحيم أنت الهادي أنت الحق ليس الهادي إلا هو غوث الأعظم غوث الله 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 حسبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلى الله لا إله إلا الله أنت الهادي أنت الحق ليس الهادي إلا هو غوث الأعظم غوث الله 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 الله
লা ইলাহা ইল্লাল্লাহু মুহাম্মাদুর রাসূলুল্লাহ সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম। বিসমিল্লাহির রহমানির রহিম। আল্লাহ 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 লা ইলাহা ইল্লাল্লাহু মুহাম্মাদুর রাসূলুল্লাহ সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম। আল্লাহুম্মা সাল্লি আলা সাইয়্যিদিনা মাঝি ভান্ডারি মুর্শিদিনা মাঝি ভান্ডারি কদমে জানায় রে সালাম যত মানব জিন পরে। আল্লাহুম্মা সাল্লি আলা সাইয়্যিদিনা মাঝি ভান্ডারি মুর্শিদিনা মাঝি ভান্ডারি কদমে জানায় রে সালাম যত মানব জিন পরে। আল্লাহুম্মা সাল্লি আলা ও মৌলা তুমি আমার দিলপতি, মৌলা তুমি ছাড়া নাই রে গতি, মৌলা তুমি আমার দিলপতি, মৌলা তুমি ছাড়া নাই রে গতি। ওরে বিশ্বভুবন ডাকে তোমায় লা ইলাহা ইল্লাল্লাহ, বিশ্বভুবন ডাকে তোমায় লা ইলাহা ইল্লাল্লাহ, বিশ্বভুবন ডাকে তোমায় লা ইলাহা ইল্লাল্লাহ। আল্লাহুম্মা সাল্লি আলা সাইয়্যিদিনা মাঝি ভান্ডারি মুর্শিদিনা মাঝি ভান্ডারি কদমে জানায় রে সালাম যত মানব জিন পরি। আল্লাহুম্মা সাল্লি আলা আমার হুসাইন শাহ মাঝি ভান্ডারি, ওরে লাওনা দাসের কবুল করি। আমার আশেম শাহ মাঝি ভান্ডারি, ওরে লাওনা দাসের কবুল করি। ওরে ফয়েজে বরকত করো জারি আহমদুল হক মাঝি ভান্ডারি, ফয়েজ বরকত করো জারি, ফয়েজে বরকত করো জারি মুর্শিদ কেবলা মাঝি ভান্ডারি। আল্লাহুম্মা সাল্লি আলা সাইয়্যিদিনা মাঝি ভান্ডারি মুর্শিদিনা মাঝি ভান্ডারি কদমে জানায় রে সালাম, কদমে জানায় রে সালাম যত মানব জিন পরি। আল্লাহুম্মা সাল্লি আলা মৌলায়ে দুনিয়ার নফসের জালে, মৌলাই আমরা রে দিও না ফেলে, মৌলায়ে দুনিয়ার নফসের জালে, মৌলাই আমরা রে দিও না ফেলে। ওরে আমরা তোমার অবুঝ ছেলে, লাওনা মুর্শিদ উদ্ধার করি। আমরা তোমার অবুঝ ছেলে, আমরা তোমার অবুঝ ছেলে,
লাউনা মুর্শিদ উদ্ধার করি আল্লাহুম্মা সাল্লি আলা সৈয়দনা মাঝি ভান্ডারী মুর্শিদেনা মাঝি ভান্ডারী কদমে জানায় রে সালাম কদমে জানায় রে সালাম যত মানব জিন পড়ি আল্লাহুম্মা সাল্লি আলা মোলা তুমি হরতা তুমি কর্তা তুমি হে পাত্র ত্রাতা মোলা তুমি হরতা তুমি কর্তা মোলা তুমি হে পাত্র তো দাতা তুমি দাসের মুক্তি দাতা হুসেন শাহ মাঝি ভান্ডারী তুমি দাসের মুক্তি দাতা আসিম শাহ মাঝি ভান্ডারী তুমি দাসের মুক্তি দাতা তুমি দাসের মুক্তি দাতা আহমদুল হক মাঝি ভান্ডারী আল্লাহুম্মা সাল্লি আলা সৈয়দনা মাঝি ভান্ডারী মুর্শিদেনা মাঝি ভান্ডারী কদমে জানায় রে সালাম কদমে জানায় রে সালাম যত মানব জিন পড়ি আল্লাহুম্মা সাল্লি আলা সৈয়দনা মাঝি ভান্ডারী মুর্শিদেনা মাঝি ভান্ডারী কদমে জানায় রে সালাম কদমে জানায় রে সালাম যত মানব জিন পড়ি আল্লাহুম্মা সাল্লি আলা। আসসালামু আলাইকুম ওয়া রাহমাতুল্লাহি ওয়া বারাকাতুহু।